السلام علیکم۔ میں عبدالحکیم تے تساں ݙیہدے پئے ہو میرے یوٹیوب چینل حکیم خان ولاگ۔ دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ ساݙی دعا ہے، جتھاں رہو، خوش رہو، آباد رہو۔ دوستو، اڄ ٻیٹھے ہاسے تے شغل میلہ لڳا پئے تے اساں آکھے تہاݙے نال وی شغل میلہ شیئر کروں چا۔ دیہاتی ماحول ہے، خوبصورت سین ہے، ݙیہدے پئے ہو۔ خوبصورت ماحول ہے، خوبصورت نظارے ہن۔ ایݙے پچھوں نیٹ کھیݙیندا پئے سئیں۔ بڑے خوبصورت مناظر ہن، زبردست ماحول ہے۔ اے سئیں ٻیٹھے ہن قاری سجاد صاحب۔ چشمہ پاوݨ ݙے متے۔ چشمہ پا کے۔ اے ماحول ہے دوستو، ݙیہدے پئے ہو اڄ۔ زبردست۔ موسم بھی بہت پیارا ہے۔ ٹھنڈا مٹھا موسم ہے۔ اے ایݙوں نیٹ کھیݙیندا پئے، ݙیہدے پئے ہو۔ اے دیہات دے سین ہن۔ دیہاتی ماحول ہے، دیہاتی نظام ہے۔ اے قاری سجاد صاحب ٻیٹھے۔ قاری سجاد صاحب، ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ اے سئیں سندھ جو تشریف گھن آئے۔ جی ہاں۔ ماشاءاللہ۔ چھٹی ہے کوئی ݙیہاڑاں؟ جی، جی، چھٹیاں کافی ہیں۔ چھٹیاں کافی ہیں؟ ہاں۔ ماشاءاللہ، بس پچھے رونق میلے لیسوں انشاءاللہ۔ دوستو، اے ݙیکھ گھنو، خوبصورت ماحول، خوبصورت نظام، رونق میلے لڳے پئے۔ ڳل ڳئے یار، اڄ کل ڳل ڳئے، کتھاں ڳئے؟ شادی کرݨی نہ۔ شادی ایندی کرݨی نہ، صحیح ڳالھ ہے۔ شادی ہے تے نیڑے ودا ہے یار۔ شغل میلہ تھی ویندا۔ ٻیا ٹھیک ہے؟ تکڑا تازہ ہے۔ اے دوستو، ساݙے علاقے دی مشہور و معروف ہستی ہے حکیم خان، تے میرے ناں شریک ہے عرف قبائلی۔ اے ساری ݙیہاڑ ماشاءاللہ ٻکریاں چریندن، جنگل اچ ہوندن تے ہݨ شام بھرݙ اچ ہوندن، ہاں۔ جی، جی، بھرݙ۔ تے ہݨ شام تھی ڳئی، ہݨ آ ڳئے۔ باقی خیر خیریت ہے؟ ٹھیک ہیں؟ خوش ہیں؟ تکڑا تازہ ہیں؟ سلام کر چھوڑ۔ مار کے سلام تھی ڳیا۔ 9 لکھ سلام۔ 9 لکھ۔ کتنے لکھ؟ 9 لکھ سلام۔ 9 لکھ سلام تھی ڳیا۔ ہاں، باقی ٹائٹ ودے ہیں؟ تکڑا تازہ ہیں؟ فرسٹ کلاس امن ہے۔ بالکل۔ ہاں، ڳوڑھی پھر برکت تھیوے۔ کوئی جیت ونڄے، کوئی برکت کر یار۔ ݙیو، ݙیو۔ انہیں آپ بھکائی ہے، تساں اُݙے بھکیندے ٻیٹھے ہوئے۔ ہاں۔ ایݙے ݙیکھ، توں ایݙے ݙیکھ۔ با، انہیں ݙتی ہے ساکوں، انہیں ساکوں ݙتی ہے۔ انہیں ساکوں ݙتی ہے، انہیں کوں تساں جھلو۔ توں ودھ اݙائیں ݙے دے۔ انہیں ساکوں ݙتی ہے۔ انہیں دی بھرے نے۔ ایکوں نہ کر۔ ہاں، آپ رکھ، آپ رکھ۔ ہک تلے، ہک اُتے۔ ہک تلے، ہک اُتے۔ ہاں، ہوا بھر۔ ہوا بھر۔ ہاں، ہاں، ماشاءاللہ۔ اے ݙیکھ رونق میلے لڳے۔ ہاں، ݙیکھ۔ کرونا آیا۔ ہاں، کرونا۔ ایندے نال بچ ویسی۔ ایندے نال بچ ویسی۔ ہاں۔ ایندے نال بچ ویسی۔ ہݨ توں وی رکھ نا۔ ہݨ توں وی رکھ یار۔ توں وی رکھ نا۔ آ ݙیکھ۔ ہݙی آیا ودے میکوں آکھنے۔ ہݙی تے تاں کوئی حال۔ ہاں۔ حال ݙے، حال ݙے۔ ایسا کمتے۔ قسم ہے۔ قسم یقین کرو بس۔ ہݙی نال جو ایسا کمتے ہیں۔ تیں کتنے دا گھدے؟ کون میں؟ میں گھدے پرانا 2، 2.5 سال تے میں سیمسنگ۔ اے ݙیہدے پئے ہو دوستو، سین ہے۔ ماحول ہے، نیٹ کھیݙیندا پئے۔ پچھوں کوئی کوئی نہیں۔ جی دوستو، اتھائیں کریندے ہیں ویڈیو دی اینڈ۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہووے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تے انشاءاللہ وت ملسوں کہیں نیکسٹ ویڈیو دے نال۔ تہاݙے کنے درخواست ہے، اگر حالیں تک تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ کیا کرن؟ ہر کا جلدی سبسکرائب کرو۔ کیا کرن؟ سبسکرائب۔ سبسکرائب کرو۔ انشاءاللہ وت ملسوں کہیں نیکسٹ ویڈیو دے نال۔ اوں وقت تک ساکوں ݙیسو۔ پارا تے غریب دی خیال کرائیں۔ جی ہاں، تو چینل کوں سبسکرائب کرو، انشاءاللہ نویں نویں ویڈیو تہاکوں ملدے رہ ویسن۔ تے فی الحال ساکوں ݙیسو اجازت۔ تے انشاءاللہ زندگی رہی تے وت ملسوں کہیں نیکسٹ اچھی توں اچھی ویڈیو دے نال۔ اللہ حافظ، اللہ نگہبان۔